السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں، تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، ایں ویلے اساں موجود ہیں جکھڑ امام شاہ سپر تے۔ پاݨی دی مقدار حد کنے زیادہ ہے۔ آؤ پچھدے ہیں دوستیں کنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، خیریت ہے؟ مزاج ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ بھائی جان، پاݨی دی اے پوزیشن ہے کہ چودھار ݙیکھو پاݨی ہے، اتھاں گھر لڑھدے پئن، جانور لڑھ ڳئن، انسان مر ڳئن۔ لہذا حکومت کنے اپیل ہے، اتھاں توجہ ݙیو، مہربانی کرو۔ اساں وی انسان ہیں، مسلمان ہیں اور ہیں پاکستان دے رہائشی ہیں، اتھوں دے رہݨ والے لوک ہیں۔ لہذا توجہ کرو، مہربانی کرو، اتھاں امداد ݙیو، جتھاں کیمپ دی ضرورت ہے اتھاں کیمپ ݙیو، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ ہوسی۔ ایں پاݨی دے حوالے نال اساں ہک ݙوہڑا لکھیے، توجہ کریسو۔ اوں آکھے، ساݙی جھوک ویران تھئی، ہر گھر ݙسدا ویران ہے۔ لڑھ مال تے خود دھݨوال ڳئے، ایں ڳالھ دا ٻہوں ارمان ہے۔ آئے ݙکھ تے ݙکھ، ایں ݙکھ کیتا پریشان ہے۔ توں وارث سئیں معاف چا کر، کھڑا روندا ہر انسان ہے۔ شاہد بھائی، تساں کیا آکھسو ایں حوالے نال؟ یار، اساں سب توں پہلے اے آکھسوں، حکمران تے ساݙے بالکل سکون دی نندر کریندے پئن، اے سی چلدے پئن، کوئی پرواہ کائنی انہاں کوں۔ ساݙے پاکستان دی عوام کوں میں اتنا مقصد خوشی تھئے نا، زندہ باد ساݙے پاکستان دی عوام، توݨے جتنا مشکل اچ نا ہک ٻئے دے ساتھ کھڑن تے جتنی ہیلپ تھیندی پئی کریندے پئن۔ ساݙی جیڑھی حکومت ہے نا، ماشاءاللہ، ہائے ہائے، یقین منو، اتنا ݙکھ ہے، اتنا ݙکھ ہے، اتنا ݙکھ ہے نا، دل آہدے اساں بس کوئی ایجھا سسٹم ہووے نا، حکمرانیں کوں ایویں چیر گھتی جائے، یقین منو۔ بالکل اساں حکمرانیں کنے سڑیے کھڑوں، بالکل۔ اساں ہنے اکھیں نال ݙیہدے کھڑوں، مال لڑھدے ودن، عزتاں رلدیاں ودن، روڈیں دے اتے بندے ستے پن، حکومت کوں کوئی لحاظ کائنی۔ جیڑھا 800، 1000 دا کیمپ ملدا، او 5000 دا ݙتی کھڑن۔ انہیں کوں بالکل کوئی لحاظ کائنی۔ جتھاں اٹا لاوݨا انہیں کوں حق ہا، 1200، 1300 روپے مݨ ݙیوݨ ایں وقت دے وچ، او 4000 تے ݙتی کھڑن۔ کوئی لحاظ کائنی حکومت کوں، بالکل۔ ساکوں کہیں دا خوف کائنی، صرف رب دی ذات دا خوف ہے۔ اساں حقیقت دلوں پریشان ہوں ہر بندے واسطے۔ بے شک ساݙے پاݨی کائنی ہے ایں ٹائم، لیکن ساݙی عوام ٻݙدی پئی، ساݙے بھرا ہن، او ساݙیاں عزتاں ہن، ساݙیاں دھیریں بھیݨیں ہن، ساکوں ایں چیز دا ٻہوں احساس ہے۔ ساݙا ہکو ڳالھ ہے، حکومت بالکل بیکار ہے، اساں کہیں کنے نہیں ݙردے، جھک شاکر رب دی ذات اڳوں، انسان توں سینہ تاݨ کے ٹر۔ اساں کہیں کنے نہیں ݙردے، بس رب دی ذات کنے ݙردے ہیں۔ اللہ پاک ساکوں پناہ ݙیوے، ایں پاݨی کوں بچاوے، جھلے ایں کوں۔ اللہ پاک رحم کرے، ساݙے گناہ معاف کرے۔ اے واقعی ساݙے گناہ ہن، اللہ معاف کرے، اساں اوندے در تے توبہ کریندوں۔ ہر انسان کوں چاہیدا توبہ کرے۔ حکومت دی کوئی چس کائنی۔ حکومت گودا بس بھنگ پیتی پئی ہے۔ حاکم دے ناں کیا پیغام ہے؟ حاکم تو گودا اندھے تھئے ٻیٹھن۔ شاہد بھائی، اڄ ݙوہڑے ساکوں سݨوا، حاکم کوں پیغام ݙے۔ ݙوہڑے وچ سݨا ݙے۔ سݨو وے سردارو، جیندے نینگر پتر کوں نئیں کھا ڳئی، اوندے مال تے بھاݨے کہیں کم دے۔ ہائے ہائے۔ جیندا ٻیٹ سیلاب وچ ٻݙ ڳیا ہے، بدبخت مہاݨے کہیں کم دے۔ ہائے ہائے۔ جݙاں سر دے سئیں وی نہیں رہ ڳئے، ہائے ہائے۔ سر ہیٹھ سراݨے کہیں کم دے۔ جیڑھے ٻݙدا ݙیکھ تے لنگھ نہیں آئے، سردار پراݨے کہیں کم دے۔ کہیں کم دے کائنی سردار۔ اچھا، میکوں اے ݙساؤ، پاݨی دی مقدار حد کنے زیادہ ہے، لوگ پریشان ہن، نقل مکانی کرݨ تے مجبور ہن، ایں بارے کیا آکھسو؟ میں تہاکوں ݙساں سئیں، اساں ایݙو ڳیوں، یقین آوے شودے، او بندے آئے پئن، ایویں بندھوں تے آئے پئن، اُچ تے آئے پئن، او بندے ٹینٹ لئی پئن، جیڑھے گھر دے ٻاہروں نہ نکلدے ہن۔ بالکل۔ اے ہک ساݙے واسطے امتحان ہے، اساں لوگ سوچیندے نہیں سے، جیڑھے انسان بچ ڳئن، جی ہاں۔ ہنیں دے واسطے عبرتناک اے مقام ہے۔ خوف کرن، اللہ کنوں ݙرن تے توبہ کرن، اچھے کم کرن، انسان نال محبت، پیار، کوئی ڳالھ نہیں۔ آہدن جھکے دا مُل اُچا ہوندے، اگر ہک بندہ زیادتی کر ڳئے، ہک بندہ جھکا تھی ڳئے نا، اوندا مُل اُچا ہے۔ بالکل، بالکل۔ جݙݨ تہاݙے نال کوئی مقابلہ کریندا پئے، تساں ہتھ کھڑے تھئے تے کریسو، کم اڳوں تے ودھسی نا، نہ دنیا سݨسی، نہ کوئی کم تھیسن۔ باقی جیڑھا بندہ کہیں نال انتقامی ہوندے، انتقامی بندہ اللہ پاک کوں پسند کوئی نہیں۔ انتقام نہیں کرݨا چاہیدا، انسان نال پیار کرݨا چاہیدا ہے۔ بالکل، بالکل۔ اے تساں ݙیہدے پئے ہو، پاݨی دی مقدار ٻہوں زیادہ دن بہ دن مطلب ودھدی پئی ہے، اور سپر دے اتوں وی شاید پاݨی چڑھا وے۔ ٻہوں، ٻہوں سئیں، اور انتظامیہ بالکل اتھاں کن توجہ کائنی ݙیندی پئی، ایں بارے کیا آکھسو؟ انتظامیہ شودی کتھاں کتھاں پوری ولے۔ میݙا تے اندازہ ایہو کم کریندے، توجہ کریندے پئے ہوسن جے تک پڄ سڳدے پئن۔ اور اے پوری مخلوق ہے، انہیں اتنی انتظامیہ پوری نہیں ولدی، بندے آپ وی خود اپݨے اتے یعنی کہ ہک ایہو کریندے پئن، آپ کوں بچاوݨ کیتے ایݙے اوݙے جاہ مقام پڄدے پئن، جے تک پڄدے پئن۔ بالکل، بالکل۔ لیکن ہک چیز ہے، میں ہک چیز ہر ویڈیو وچ آہداں، جی ہاں۔ کوشش کیتی کرو، کوشش کیتی کرو تے اے فرعون والا کم نہ کرو، مسلمانیں والا کرو۔ مسلمان بݨو، انسان نال پیار، محبت، اخلاق دی کوشش کرو۔ جیندے جیندے نال تہاݙے تنازع ہن، کجھ ہن، اے انتقامی نہ بݨو، بالکل۔ جھکے تھی ونڄو، انشاءاللہ اللہ پاک راضی تھیسی، اے ظلم نہ تھیسی مسلمانیں دے اتے۔ اچھا، کوئی ناظرین کوں پیغام ݙیوݨ چاہو آخر دے وچ، جیڑھے مطلب اے سیلاب دے وچ ٻݙ ڳئن لوگ، انہیں دی مدد کرن یا ایں حوالے دے نال؟ جتنی تھی سڳدی ہے مدد کرن، جتنی تھی سڳدی ہے کوشش کرن۔ بالکل۔ جتنی تھی سڳدی ہے۔ اے اللہ سئیں ہک دے 10 ݙیندے، جݙݨ تساں کہیں کوں ہک ݙیوسو، 1000 یا 2000 یا 3000 کہیں غریب کوں، تہاکوں اللہ سئیں ہک دے بدلے 10 ݙیسی۔ بالکل، بالکل، بہت شکریہ، سلامت رہو۔ ٹھیک ہے جی۔ جی ناظرین، ساݙے نال ہک ٻئے ٹک ٹاک سٹار وی کھڑن، انہیں کنے پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، میکوں اے ݙسو، پاݨی ٻہوں زیادہ تھیندا ویندے، دن بہ دن خطرہ ٻہوں ودھدا ویندے، ایں بارے تساں کیا آکھسو؟ انشاءاللہ اللہ کرے ہتھوں گھٹ ونڄے۔ آمین۔ ٻہوں فائدہ تھیسی، مخلوق پریشان ہے ٻہوں ساری، ڈھیر ساری۔ بالکل۔ دعا کریسو، انشاءاللہ ٻہوں فائدہ تھیسی، تہاکوں وی، ساکوں وی۔ انشاءاللہ۔ ساری دنیا کوں فائدہ تھیسی۔ انتظامیہ دا اتھاں کنے کوئی بندہ کائنی نظر آندا پیا، کیا آکھدو؟ انشاءاللہ اللہ کرے سارے کٹھے تھی آون، انتظامیہ سارے نظام جیویں ہوون، اللہ سئیں کیا پتہ پٹھ ݙیوے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ دے۔ جی ناظرین، تساں سݨ گھدے وے انہیں دوستیں the interview. آؤ تہاکوں پاݨی دی مقدار ݙکھیندے ہیں۔